ڏياريء جي موقعي تي سنڌي سنگت توهان لاء هڪ نئين پيشڪش آندي آهي. سنسڪار اسان جا. هن سيريز ۾ ويب سيريز ۾ توهين ڏسندا ننڍن ٻارن جي من ۾ اٿندڙ سوالن جا جواب. هي بيبو آهي اسان جو ۽ ان کي آهن من ۾ ڪي سوال. توهان جي گهر ۾ توهان جي پريوار ۾ ننڍن ٻارن کي به اهڙا ضرور ڪي سوال هوندا جن جا جواب شايد توهان کي به ڪانه ايندا هوندا ته توهين اسان جو هي ويب سيريز ضرور ڏسو. هي اسان جو پروگرام پهريون ايپيسوڊ توهين ڏسندا فيس بڪ تي پريميئر شو ۾ ۽ يوٽيوب تي 16 نومبر رات جو 9 بجي. ڪوشش ڪجو سڀني کي ٻارن ٻچن کي پاڻ سان گڏ ويهارجو ۽ پنهنجي اوڙي پاڙي وارن کي ضرور ٻڌائجو هي پروگرام خاص سنڌيء ۾ ٻارن جي پهرين ويب سيريز آهي ته بيبو هلي آ اچي ٻڌايون هنن کي. اسان جي ويب سيريز ڏسڻ نه وسارجو. يوٽيوب تي ۽ فيس بڪ تي 16 نومبر رات جو 9 بجي. جئي جهوليلال. ٻڌو ٻڌو منهنجي ڳالهه ٻڌو منهنجي ڳالهه جو جواب ڏيو هو ٻڌو ٻڌو منهنجي ڳالهه ٻڌو منهنجي ڳالهه جو جواب ڏيو. ڇا آهي گوگڙو ڇو ڪندا آهيون ٿڌڙي ڇنڊ ڇو هڻندا آهيون ڇا ٿيندي آهي هٽڙي. سوال جو جواب ڏيو سوچي سمجهي جواب ڏيو سوال جو جواب ڏيو سوچي سمجهي جواب ڏيو. ماسات پڦي ڏيراڻي ماروٽ ڪير آهن هي سڀئي ماسات پڦي ڏيراڻي ماروٽ ڪير آهن هي سڀئي. رشتا ناتا ڏڻ ۽ وار سمجهي ڪيئن سگهندا هي ٻار سمجهي ڪيئن سگهندا هي ٻار. ٻارن جو ڪوئي ڏوهه ناهي. هتي وڏن جو ڌيان ئي ناهي. سکيا ڪٿان کان ايندي آهي؟ شروع ته گهر مان ٿيندي آهي. سکيا ڪٿان کان ايندي آهي؟ شروع ته گهر مان ٿيندي آهي. سنڌي سنسڪرتي ڀلجي ويندا، سنڌي سنسڪرتي ڀلجي ويندا، نشان سنڌيت جا مٽجي ويندا، سنڌي سنسڪرتي ڀلجي ويندا، نشان سنڌيت جا مٽجي ويندا. بند ٿي ويندا دوار اسان جا، سڀيتا ۽ سنسڪار اسان جا. ها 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 لا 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 ها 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 لا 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 لا. ٻڌو ٻڌو منهنجي ڳالهه ٻڌو منهنجي ڳالهه جو جواب ڏيو ٻڌو ٻڌو منهنجي ڳالهه ٻڌو منهنجي ڳالهه جو جواب ڏيو. شان مان ڏڻ وار اسان جا، سڀيتا ۽ سنسڪار اسان جا. شان مان ڏڻ وار اسان جا، سڀيتا ۽ سنسڪار اسان جا. سڀيتا سنسڪار اسان جا، سڀيتا سنسڪار اسان جا. ٻڌو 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 ٻڌو.